أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسان ۋە ئىنايىتى بىلەن ئۇستاز ئابدۇلۋاھاب ئىبن خەللاپنىڭ ئىلمى ئۇسۇل فىقھى دېگەن بۇ كىتابنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، ئەدىللەت شەرئىيەنىڭكى تۆتىنچىسى بولغان قىياسنىڭ ئۈستىدە توختىلىپ كەلگەن ئىدۇق. بۇ قىياسنىڭكى تۆت رۇكنىنىڭ بارلىقى بىلەن تونۇشۇپ كەلدۇق. ئەركانۇل قىياسنىڭكى تۆت ئەجزا، تۆت ئەركاندىن پۈتىدىغانلىقى، ئەسل، فەرئ، ھۆكمۇل ئەسل ۋە ئىللەدىن ئىبارەت. يۇقىرىدا ھەممىسىدىن بىرەر قۇر تونۇشتۇق. ئەمدى ئاخىرقىسى ئىللەت، ئۇنىڭ تەرىپى بىلەن تونۇشتۇق. ئىللەت بولغان چاغدا ئىللەت تېپىلسا ھۆكۈم بولىدۇ. ئىللەت بولمىسا ھۆكۈم بولمايدۇ دېگەنگە قەدەر دەرسىمىزنى داۋام قىلغان ئىدۇق. شۇ يەرنى ئۆزىدىن داۋاملاشتۇرۇپ كېتىشكە تىرىشىمىز. دەيدۇ يەنە، وأما علة الحكم فهي الأمر الظاهر المنضبط الذي بني الحكم عليه وربط به وجودا وعدما، لأن الشأن في بنائه عليه وربطه به أن يحقق حكمة تشريع الحكم. فقصر الصلاة الرباعية للمسافر حكمته التخفيف ودفع المشقة. وهذه الحكمة أمر تقديري غير منضبط، لا يمكن بناء الحكم عليه وجودا وعدما. فاعتبر الشارع السفر مناطا للحكم، وهو أمر ظاهر منضبط، وفي جعله مناطا للحكم مظنة تحقيق حكمته، لأن الشأن في السفر أنه توجد فيه بعض المشقات، فحكمة قصر الصلاة الرباعية للمسافر دفع المشقة عنه، وعلته السفر. ئەمدى ھۆكۈمنىڭ ئىللىتى دەيدۇ. يۇقىرىدا بۇ ھېكمەت، ئۇ ھۆكۈمنىڭ ئەسلىنىڭ ھۆكمىنى پەرئىغا بېرىش ئۈچۈن ئارىدىكى ھېلىقى ئىللەت بولۇش كېرەك. ئىللەت مۇشتەرەك بولۇش كېرەك. ئانىڭدىن كېيىن ئەسلىدىكى ھۆكۈمنى پەرئىگە بېرەلەيمىز. ئېلىپ بەرسەك بولىدۇ. پەرئىگە تەئدىيەت قىلىدۇ دېگەن. ئۇ ئەسلىنىڭ ھۆكمىنى ئەگەر ھېكمەت بولۇپ قاپ قالسا، ئۇ ھۆكۈمنى ھېكمەتنىڭ ئۈستىگە قۇرغىلى بولمايدۇ دەپ. نېمە ئۈچۈن دېگەندە، ئۇ ھېكمەت غەيرىي مۇندابىت بولۇپ قاپ قالىدۇ. تۇراقلىق بولماي قالىدۇ. بەزىدە نېمە بولۇپ قاپ قالىدۇ؟ بۇ مەخپىي بولۇپ قالىدۇ. ئەمر غەيرىي زاھىر بولۇپ قاپ قالىدۇ دېگەندەك بىر گەپلەرنى دېگەن. شۇ ۋەجىدىن بىر ھۆكۈمنى ئىللەت ئۈستىدە قۇرماقچى بولغان ئەمدى. قەيەردىكى ئىللەت بار يەردە ھۆكۈم بار. ئىللەت بولمىسا ھۆكۈم يوق. ئەمما ئۇ ھۆكۈمنى ھېكمەت ئۈستىدە قۇرغىلى بولمايدۇ. بەلكىم ئۇ ھۆكۈمنىچۇ ئىللەتنىڭ ئۈستىدە قۇرىمىز دېگەن. ۋە ئەمما ھۆكۈمنىڭ ئىللىتى، ئەسلىدىكى ھۆكۈمنىڭ ئىللىتى، ئۇ ئىللەت ئەمر زاھىر، ئاشكارا. بىر ئىشكى، بىر كونتروللۇق ئىچىدىكى بىر ئىش بۇ. ئۇنى تەئەققۇل قىلسا، ئۇنىڭ مەنىسىنى ئاڭقىرماقچى بولسا، ئاڭقىرغىلى بولىدىغان، چۈشەنگىلى بولىدىغان بىر ئىش. بۇ ئىللەت. كى قۇرۇلدى ھۆكۈمنى نېمىگە ئاساس؟ ئەمر زاھىرنىڭ ئۈستىگە. ئەمر زاھىر بولغان ئىللەتنىڭ ئۈستىگە قۇرۇلدى ھۆكۈمنى. ۋە باغلىنىپ، ۋە رۇبىتە بولسۇن مەيلى ياكى. باغلىنىدۇ ئۇ ھۆكۈمنى يەنە ئاش ئەمر زاھىرغا. ئۇ ئەمر زاھىرى قايسىدى؟ ئىللەتتى، مەسىلەن. ئاشۇنىڭغا ۋۇجۇدەن ۋە ئەدەمەن. ئىللەت بولسا ھۆكۈم بار، ئىللەت بولمىسا ھۆكۈم يوق. دېگەندەك، ۋۇجۇدەن ۋە ئەدەمەن، ئۇ ھۆكۈمنىچۇ، ئاشۇ ئەمر زاھىر بولغان ئىللەتنىڭ ئۈستىگە باغلىنىدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن؟ لأن الشأن في بنائه عليه وربطه به أن يحقق حكمة تشريع الحكم. چۈنكى ئىش ئۇ ھۆكۈمنى بىنا قىلىشتا، ئەمر زاھىرنىڭ ئۈستىگە، ئۇ ئەمر زاھىردىن ھېلى دېگەندەك مەقسەت نېمە؟ ئۇنىڭدىن ئەمر زاھىردىن مەقسەت بولغىنى، ئىللەت. ئىللەت دېگەن ھۆكۈمنىڭ ئىللىتى، ئۇ ئىللەت ئەمر زاھىر مۇندابىت دېگەن. شۇڭا بىنائىھى، نېمە، ئەلەيھى دەپ كەلتۈرۈشى، ئىللەت قايتمايدۇ. بۇ ئەمر زاھىرغا. ئەمر زاھىردىن مۇراد نېمە؟ ئىللەت شۇ. چۈنكى ئىش ئۇ ھۆكۈمنى قۇرۇشتا، ئەمر زاھىرنىڭ ئۈستىگە قۇرۇشتا ۋە ئۇ ھۆكۈمنى باغلاشتا، ئۇ ئەمر زاھىرغا باغلاشتا بولغان ئىش، ئۇ ھۆكۈمنىڭ تەشرىئىنىڭ ھۆكمىنىچۇ ۋۇجۇدقا چىقىرىدۇ. ۋۇجۇدقا چىقىرىدۇ. ھۆكۈمنىڭ تەشرىئىنىڭ ھېكمىتىنى زىمنەن ئۆز قوينىغا ئالىدۇ ياكى ئۇمۇ كۆرسىتىپ بېرىدۇ. مانا بىراز نازۇك گەپ بار. ھۆكۈمنى، ئىللەتنى ئۈستىگە قۇرۇش دېمەكچى، ئىللەتتىن مەقسەت نېمىدى؟ ئەمر زاھىر مۇنزابىت دېدى. ھۆكۈمنى ئاشۇ ئىللەتنى ئۈستىگە قۇرۇش ۋە ئۇ ھۆكۈمنى ئۇ ئىللەتكە باغلاش، بۇ ھۆكۈمنىڭ يول قويۇلۇشىنىڭ بىر ھېكمىتىنىمچۇ، ئۇنىمۇ ۋۇجۇدقا چىقىرىپ بېرىدۇ. ئىللەت بولغان يەردە ئىللەت ئۇ ھۆكۈمنىڭ يول قويۇلۇشىدىكى ھېكمەتنىمۇ كۆرسىتىپ بېرىدۇ دەيدۇ. مەسىلەن، قانداق دېسە، ناماز، تۆت رەكەتلىك نامازنى قىسقارتىپ ئوقۇش مۇساپىر ئۈچۈن. ئۇنىڭ ھېكمىتى نېمە؟ التخفيف ودفع المشقة. بىراز ئۇ سەپەردىكى ئېغىرچىلىقنى بىراز يەڭگىللىتىش ۋە بىراز قىيىنچىلىقنى ئىتتىرىپ، بىراز ئاسانلاشتۇرۇش. مەسىلەن، بۇنىڭ ھېكمىتى التخفيف ودفع المشقة ئىكەن. وهذه الحكمة أمر تقديري غير منضبط لا يمكن بناء الحكم عليه وجودا وعدما. بۇ ھېكمەت، بۇ نامازدىكى ھېكمەت، تۆت رەكەتلىك نامازنى سەپەر ئۈستىدە تۆتتىن ئىككىگە قىسقارتىپ ئوقۇشتىكى ھېكمەت، بۇ تەخپىپ ۋە دەپئۇل مەشەققە دېگەنتۇق. بۇ خىل ھېكمەتنىڭ ئەمر تەقدىرى، مۇنداق بىر ئىنسان ئۆزىچە مۇنداق مۆلچەرلەنگەن بىر خامچوت مۆلچەرلەنگەن بىر ئىشنىڭ بىرسى بۇ ھېكمەت. بۇ كونتروللۇق ئاستىغا ئېلىنغان مەسىلە ئەمەس بۇ. بۇ مۇمكىن بولمايدۇ. بۇ ھۆكۈمنى قۇرۇش، بۇ ئىشنىڭ ئۈستىگە، بۇ ئەمر غەيرىي تەقدىرى، نېمىگە؟ ئەمر تەقدىرى بولغان، غەيرىي مۇندابىت بولغان بۇ ھېكمەتنىڭ ئۈستىگە بۇ ھۆكۈمنى قۇرغىلى بولمايدۇ. ۋۇجۇدەن ۋە ئەدەمەن. ۋۇجۇدەن دېگەنلىكنىڭ ئۆزىدە مەدىمە ھېكمەت بولغاچقا ھۆكۈم بولدى، ھېكمەت بولمىغاندىن كېيىن ھۆكۈممۇ بولمىدى دېگىلى بولمايدۇ. ھۆكۈمنى قۇرغىلى بولمايدۇ بۇ خىل نېمىگە؟ ئەمر تەقدىرىي بولغان ھېكمەتنىڭ ئۈستىگە. ئەگەر بۇ تۆت رەكەت نامازنىڭكى مۇساپىر ئۈچۈن تۆتنى ئوقۇماي، ئىككى رەكەت ئوقۇيدۇ، قىسقارتىپ ئوقۇش بولىدۇ دېگەنلىكنىڭ ئۆزى، ئۇنىڭ ھېكمىتى تەخپىپ ۋە دەپئۇل مەشەققە بولسا، بىز بۇ تەخپىپ بىلەن دەپئۇل مەشەققەنى بۇنى ھېكمىتى مۇشۇ. بۇ ھۆكۈمنىڭ يولغا قويۇلۇشتىكى ھېكمىتى ئاشۇ دەپ، ئۇ ھۆكۈمنى ئىللەتنىڭ ئۈستىگە ھۆكۈم بىنا قىلماي، بىز ئۇنى ھېكمىتىنىڭ ئۈستىگە بىنا قىلدۇق، ئۇ ھۆكۈمنى دېيىش توغرا كەلسە، ۋۇجۇدەن ۋە ئەدەمەن. بۇنىڭدا بۇ ھۆكۈمنى ئۇنىڭغا قۇرغىلى بولمايدۇ، قۇرۇپ چىققىلى بولمايدۇ. چۈنكى بۇ خىل ھېكمەت غەيرىي مۇندابىت. بۇ ئەمر تەقدىرىي. بەزى ئادەم بۇنى ئولتۇرۇپمۇ نامازغا سەل قارايدىغانلار بار. مەسىلەن، ھېچقانداق بىر ئىش بولمايمۇ؟ ئېغىر كېلىدىغان ئۇنىڭغا. ئاللا ساقلىسۇن. مۇنداق ئادەملەر بار. ۋە بەزى ئادەملەر سەپەر بولسۇن، زادى ھېچقانداق ئۇنىڭغا شۇ ناھايىتى تىك شاش تۇرۇپ، ھېرىپ چارچىغانمۇ يوق. مۇنداق بەزى ئالاھىدە مۇنداق نامازغا ئەستايىدىل قارايدىغان ئادەملەرمۇ بار. بۇ كىم؟ ھەر كىمنىڭ شۇ ئىماننىڭكى يادرولۇق كۈچىنىڭ ناھايىتى تولۇپ تاشقان ياكى ئاز بولغان، ناھايىتى ناقىس بولغان، مۇشۇنىڭغا مەۋقۇپ، مۇشۇنىڭغا قاراشلىق. دېمەك، بۇ ئەمرى تەقدىرىيكى، بۇنىڭ مۇئەييەن بىر فورمۇلا، بىر خىل قېلىپ، ئۆلچىمى يوق. بۇ خامچوت مۇنداق بىر نېمە قىلىنغان بىر مەسىلە. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭ ھۆكۈمنىچۇ ھېكمەت ئۈستىدە قۇرغىلى بولمايدۇ دەيدۇ. شۇ سەۋەبلىك بۇنى قۇرغىلى بولمايدىغان بولغاندىن كېيىن، شارىئ تائالا بۇ سەپەرنىڭ ئۆزىنىچۇ، بۇ ھېلىقى مەشەققەتنى، تەخپىپنى ئەمەس، سەپەرنى قانداق قىلدى؟ ھۆكۈمنىڭ ئايلانمىسى قىلدى. بۇ تۆت رەكەتلىك نامازنى سەپەرنىڭ ئۆزىدە قەسىر قىلىپ ئىككى رەكەت ئوقۇيسىز دېيىشتىكى، بۇنىڭدىكى ئىككى رەكەت ئوقۇلىدۇ دېگەن ھۆكۈم نېمىگە ئاساسلاندى دېگەندە، بۇ سەپەرگە. ئۇنىڭ ھېلىقى سەپەردىكى نېمە ئەمەس، ھېلىقى تەخپىپ، سەپەر بولغانلىقى ئۈچۈن ئۇنى يەڭگىللىتىش ياكى تەخپىپ ۋە دەپئىل مەشەققە بۇنىڭ قۇرۇلمىدى ئۇ ھۆكۈمنى. بەلكىم سەپەرنىڭ ئۆزى قۇرۇلدى. شۇ سەۋەبلىك ئېتىبارغا ئالدى شارىئ تائالا سەپەرنى ھۆكۈمنىڭ ئايلانمىسى قىلىش ئۈچۈن، ھۆكۈم مەناتەن ھۆكۈم. ھۆكۈم شۇنىڭ ئەتراپىدا ئايلىنىدىغان بىر ئايلانما قىلدى. سەپەرنىڭ ئۆزىنى. بۇ سەپەرنىڭ ئۆزى نېمە؟ بۇ ئەمر زاھىر. ئەمر تەقدىرىي ئەمەس. ئۇ تەخپىپ، دەپئىل مەشەققە بولسا ئەمر تەقدىرىي، غەيرىي مۇنزابىت. ئەمما سەپەرچۇ ئەمر زاھىر. بۇ مۇنزابىت بۇ. كونترول ئاستىغا ئېلىنغان مەسىلە. وفي جعله مناطا للحكم مظنة تحقيق حكمته. ئەم بۇ سەپەرنىڭ ئۆزىنى ھۆكۈمنىڭ ئايلانمىسىدا قىلىشىدۇر. بۇ سەپەرنىڭ ئۆزىنى ھۆكۈمنىڭ ئايلانمىسى قىلىشتىدۇر. ئۇ سەپەرنىڭكى ياكى ئۇ ھۆكۈمنىڭ ھېكمىتىنى ۋۇجۇدقا چىقىرىشنىڭ بىر ئېھتىمالى بار. ھە، ئۇ ۋاقىتتا بىز ئۇ ھۆكۈمنىچۇ، ھۆكۈمنى ئاي سەپەرنىڭ ئۈستىگە قۇرۇلدى دەپ، ئاي شۇ نېمىنىڭ ئۈستىگە، ھېلىقى ھېكمەتنىڭ ئۈستىگە ئەمەس، تەخپىپ، دەپئىل مەشەققە ئۇنىڭ ئۈستىگە ئەمەس، ئاي ناماز، تۆت رەكەت نامازنى سەپەر ھالەتتە ئىككى رەكەت ئوقۇسا بولىدۇ دېگەن ھۆكۈمنىڭ ئۆزىنى بىز ئىللىتىكى، ئىللىتى سەپەرتى، شۇ سەپەرنى ئۈستىگە قۇرساق، ئۇ سەپەر ئەمر زاھىر ھەم مۇنزابىت بۇ. بۇ كونترول ئاستىغا ئېلىنغان بىر مەسىلە. بۇنىڭ ئەمدى بۇ ھۆكۈمنى، بۇ ئىللەتنىڭ، بۇ نېمە قىلساق، ئۇ ھۆكۈمنى قىلىشتا، ئۇ ھۆكۈمنى قىلىشتا ياكى ئۇ سەپەرنى قىلىشتا ھۆكۈمنىڭ ئايلانمىسى قىلىشتۇر. ئۇ ھۆكۈمنىڭ ھېكمىتىنىڭكى ئەمەلىيلىشىش ئېھتىمالى بىر زەننۇل ئەغلەب قىلىپ بار. دېمەك، بۇنىڭدا بۇ سەپەرنىڭ ئۆزىنى بىز بۇ ھۆكۈمنىڭكى ئايلانمىسى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھەم ئاشۇ ھۆكۈمنىڭچۇ ھېكمىتىنىڭمۇ ھەم تەبىئىي چىقىش مۇنداق بىر ئېھتىمالى بار. ھۆكۈم بىلەن بىللە ئۇنىڭ ھېكمىتىمۇ كۆرۈنۈش مۇنداق گۇمانلىق يېرى بار. وفي جعله مناطا للحكم مظنة تحقيق حكمته. بۇ گەپ بىراز ۋەزنى ئېغىر. لأن الشأن في السفر أنه توجد فيه بعض المشقات، فحكمة قصر الصلاة الرباعية للمسافر دفع المشقة عنه وعلته السفر. چۈنكى ئىش سەپەردە. چوقۇم شەن تېپىلىدۇ بۇ سەپەردە. بەزى مۇشەققەتلەر تېپىلىدۇ. سەپەردە بەزى مۇشەققەتلەر بار. ئەمما تۆت رەكەتلىك نامازنىڭ ئۆزىنى قەسىر قىلىپ ئوقۇشنىڭ ھېكمىتى مۇساپىر ئۈچۈن ئاناڭدىكى مەشەققەتنى ئىتتىرىۋېتىش. ئۇنىڭ ئىللىتى، دېمەك، سەپەر دەيدۇ. تۆت رەكەتلىك نامازنى ئىككى ئوقۇسا بولىدۇ دېيىشتىكى بۇ ھۆكۈمنىڭ ئىللىتى سەپەر ئىللەت بولالايدۇ. ئەمما دەپئۇل مەشەققە ۋە تەخپىپ دېگەن گەپ، ئۇ ئىللەت بولالمايدۇ، ئۇ ھېكمەت بولىدۇ. ئۇ ھېكمەت تەبئەن ئاشۇ نېمىدىنچۇ، ئاشۇ ئىللەتنىڭ ئۈستىگە ھۆكۈم قۇرۇلغاندىن كېيىن، ئۇ ھېكمەتنىڭ ۋۇجۇدقا چىقىش بىر ئېھتىمالى، بىر گۇمانلىق تەرىپى بار. ھېكمەت ئاشەدە، ئىتتىبائەن ئەگىشىپ، ھېكمەتنى كۆرگىلى باشلايدۇ دەيدۇ. خوش، واستحقاق الشفعة بالشركة أو الجوار حكمته دفع الضرر عن الشريك أو الجار. وهذه الحكمة أمر تقديري غير منضبط. فاعتبرت الشركة أو الجوار مناط الحكم، لأن كل منهما أمر ظاهر منضبط، وفي جعله مناط الحكم مظنة تحقيق حكمته، إذ الشأن أن الضرر ينال الشريك أو الجار، فحكمة استحقاق الشفعة دفع الضرر، وعلته الشركة أو الجار. ئەمدى شۇپئەتنىڭكى لايىق بولۇشى بىر شېرىكقا. مەسىلەن، بىر ئادەم بىر كارخانا، زاۋۇت بىر نەرسە ساتماقچى بوپتۇ. ئۇ ئادەمنىڭكى بىر شېرىكى باركەن. باشقىلار مەن ئالىمەن دەمدۇ، شېرىك تۇرسا، ئەلۋەتتە شېرىكى ئەۋۋەل ئۇ بىر خېرىدارلىققا ئالدىغا توغرىلاپ باقىدۇ، ئالامسىز دەپ. يا مەن ئالىمەن دېسە، ئۇ بويىچە ئالىدۇ. ئالمايمەن دېسىچۇ، ئانىڭدىن كېيىن باشقىلارنىڭ ئۇنىڭغا قول ئۇزارتىش، تىل ئۇزارتىش ھەققى بولىدۇ. ئۇنىڭغا ئېغىز ئېچىش ھەققى بولىدۇ. بولمايدۇ، ئۇ شېرىكى بولىدۇ. شېرىك ئەڭ ئەۋلا. ياكى بىر قوشنىسى، بىر قوشنا ئادەمكەن. شۇپئەتنىڭكى لايىق بولۇشى شېرىككە ياكى بىر قوشنىغا. ئۇنىڭ ھېكمىتى نېمە دېسە، ئۇنىڭ ھېكمىتىچۇ، بىر زىياندىن مۇداپىئەلىنىش. بۇ شېرىك بولغان ئادەمدىن ياكى قوشنىدىنچۇ، شېرىك ياكى بۇ قوشنىنى بىر زىياندىن مۇداپىئە قىلىش. بۇ ھېكمەت، بۇ ئەمر تەقدىرىي ھەم. بۇ ھەم غەيرىي مۇندابىت. قانداق زىياندىن مۇداپىئە قىلىش دېگەندە، مەسىلەن، ئۇ ئالغان ئادەم بەلكىم ئۇنىڭدىن، ھېلىقى، ئۇ قوشنىنى ياكى ئۇنىڭغا ھېلىقى ۋاپاسىزلىق قىلىدىغان، ئۇنىڭ بىلەن جەڭگىچىلىك قىلىدىغان، مانىڭغا ئوخشاش بىر ئادەم كېلىپ قېلىشى مۇمكىن دېگەنگە ئوخشاش بىر كۆز قاراش بىلەن، بۇ شېرىكنى ياكى ئاشۇ قوشنىنى مۇداپىئە قىلغان گەپ. چوقۇم شۇ شۇنداقمۇ دېگەندە، ياق، بەلكىم ئۇ سېتىۋالغان ئادەم ئۇ قوشنىدىنمۇ ياخشى ئادەم بولۇپ كېتىشى مۇمكىن. ئۇ شېرىكتىنمۇ ناھايىتى ئېسىل، پەۋقۇلئاددە پەرىشتە سۈپەت، مانداق بىر پاششىۋىنگە ئەزا بولمايدىغان ئادەم ئېلىپ قېلىشى مۇمكىن. ئۇ ئەمر تەقدىرى ئەمەس ئۇ دەيدۇ. ئۇ نېمە؟ غەيرىي مۇندابىت. مۇندابىت ئەمەس، بۇ ئەمر تەقدىرى. يەقىنىي چوقۇم، يەقىن تەرىقىدە مادەم مۇنداق چوقۇم بۇنىڭ زىيان كېلىدۇ. بۇ شېرىككە يا قوشنىغا دەپ بولغىلى بولمايدۇ. بۇمۇ ئەمر تەقدىرىگە غەيرىي مۇندابىت. شۇنىڭ بىلەن قانداق قىلىندى دېگەن، شىركەت بىلەن بۇ جىۋارنىچۇ ھۆكۈمنىڭكى ماناتى، ھۆكۈمنىڭ ئايلانمىسى دەپ ئېتىبار قىلىندى. شېرىكلىك ياكى قوشنىلىقنى. چۈنكى ھەر بىر ئىككىلىسىدىن شىركەت، جىۋاردىن ئىبارەت ھەر بىر ئىككىلىسىدىنچۇ بۇ ئەمر زاھىر مۇندابىت. كونترول ئاستىغا ئېلىنغان ئاشكارا بىر ئىش بۇ. ئەم بۇنىڭ ئۆزىنى، بۇ شىركەت بىلەن جىۋارنىڭ ئۆزىنى، ئاش ئەمر زاھىرنىڭ ئۆزىنى ياكى بۇ ئىككىسى ئەمر زاھىرتى. ھۆكۈمنىڭ ئايلانمىسى ئاشۇ قايسى شىركەت بىلەن جىۋارلىق. بۇ ئىككىلىسى ئەمر زاھىرتى ھەم، ھەر بىرى. ئەم مۇشۇ ئەمر زاھىرنىڭ ئۆزىنى ھۆكۈم ئۈچۈن بىر ئايلانما قىلىشتا، ئۇ ھۆكۈمنىڭ، ھېكمىتىنىڭ ۋۇجۇدقا چىقىشىنىڭ بىر ئېھتىماللىقى بار. زەننۇر راجىھ تەرىپى بار. ئۇ ھېكمىتى تەبئەن ئۇنىڭغا ئەگەشكەن ھالدا چىقىپ قېلىش ئېھتىماللىقى بار. چۈنكى ئىش چوقۇم زەرەر دېگەنچۇ يېتىدۇ-دە، شېرىككە ياكى قوشنىغا يېتىدۇ. ھەم شۇبھەتنىڭكى ئىستىھقاقىنىڭ ھېكمىتى دەپئۇددارار. ھېكمىتى دەپئۇددارار. ئىللىتى دېسە، ئىللىتى شەرىكە ۋە جىۋار. ئىللىتى شەرىكە ۋە جىۋار. بۇ دېمەك شەرىكە جىۋار بۇ مۇندابىت. بۇ نېمە؟ دەپئۇددارارچۇ، بۇ ئەمرۇن تەقدىرىي، غەيرىي مۇندابىت. بۇنىڭدىمۇ ئەگەر ھۆكۈمنى مۇشۇ نېمىگە شەرىكە ۋە جىۋار، مۇشۇ ئىللەت، مۇشۇنىڭ ئۈستىگە قۇرۇلسا، ئۇنىڭدىكى ھېكمەت دەپئۇدداراردىن بولغان، ئېتىباردىن ئىبارەت بولغان بۇ ھېكمەتمۇچۇ، بۇنىڭ مەيدانغا چىقىش، بۇنىڭ ۋۇجۇدقا چىقىش مۇمكىنچىلىكى بىر گۇمانلىق تەرىپى بار، ئۇمۇ چىقىپ قېلىشى مۇمكىن دەيدۇ. وإباحة المعاوضات حكمتها دفع الحرج عن الناس بسد حاجاتهم. وهذه الحكمة أمر خفي. فاعتبرت صيغة العقد مناطا لحكمته، لأنها أمر ظاهر منضبط، وفي جعلها مناطا مظنة تحقيق الحكمة، لأن الصيغة عنوان تراضي المتعاوضين بالمعاوضة، والشأن في تراضيهما بها أن يكون عن حاجتهما إليها، فحكمة نقل الملكية في البدلين البيع أو الإجارة. في البدلين البيع أو الإجارة سد الحاجة، وعلة صيغة عقد البيع أو الإجارة. ئەمدى مۇئاۋادات. مۇئاۋادات دېگەن ئۇمۇ، بىز دەپ ئۆتۈپ كەتكەنتۇق تۈنۈگۈن. بۇمۇ ئۇقۇدۇ شەرئىيەنىڭكى تۈرلىرىدىن بولغان بىر ئەقدى. بۇمۇ بىر مەخسۇس بىر باب، ئايرىم، پىقھىل ئىسلامىي بابلىرىدىن بولغان بىر باب. بۇ ھەم ئىككى تەرەپ ئارىلىقىدا، ئىككى ئادەم ئارىلىقىدىكى ئۆزئارا رازىمەنلىك بىلەن بولىدىغان بىر، رازىمەنلىك بىلەن ھاسىل بولغان بىر نېمە، مۇئاۋادات. بۇ ئىككىسى بولغان بىر، ھەر بىرسى بەرگىنىگە قارىتا ئۇنىڭ مۇقابىلىنى ئالىدۇ. ئۆزئارا مۇنداق تېگىشىپ. ئەمما مۇشۇنىڭ ئۆزى مۇئاۋادە دەيمىز. مۇشۇ مۇئاۋادانى ئۆزىنى دۇرۇس قىلىش، ئۇنىڭ ھېكمىتى ئەمەس، ئىنسانلاردىن بىر ئېغىرچىلىقنى ئىتتىرىۋېتىش. ئۇلارنىڭ ئېھتىياجىنى قامداش بىلەن. بۇ ھېكمەت، بۇمۇ يەنە ئەمرى خەپىي. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئەقدىنىڭ سىيغىسى، بۇ ئېھتىياج، بۇ ھېكمەت، بۇ سەددۇل ھاجە بولغان بولسا، ئىللەت نېمە بولدى؟ سىيغەتۇل ئەقدى. بۇنىڭغا بەردىم، ئالدىم دېگەن نېمە بولدى؟ بۇ ئىككىسىنىڭ ئارىسىدا. مانا، ئالە، بولدى، بېرە دېگەندەك. ئېتىبارغا ئېلىندى بۇ سىيغەتۇل ئەقدىنىچۇ، بۇمۇ ھېلىقى گۇمانلىق يەر دەپ ئېتىبارغا ئېلىندى. ئۇنىڭكى ئۆزىنىڭ ھېكمىتى ئۈچۈن. ئۇ ئەقدنىڭكى ھېكمىتىنىڭ ئاشكارا بولۇشى ئۈچۈنچۇ بىر نېمىگە مانات، ئېتىبارغا ئېلىندى، ئەقدى سىيغىنىچۇ، بىر، ئېتىبارغا ئېلىندى ئەقدى سىيغىنى بىر ئايلانما. ئۇ، نېمىنىڭكى، ئەقدى سىيغىنىڭ ھېكمىتى ئۈچۈن بىر نېمە بولدى، ئايلانمىغا دەپ ئېتىبارغا ئېلىندى. چۈنكى بۇ ئەقدى سىيغە دېگەن ئالدىم، بەردىم، بولدى، تېگىشەيلى، ئۇ بۇ دېگەندەك گەپ، بۇ ئەمر زاھىر، مۇندابات مەسىلە بۇ. ئەم بۇ ھېكمەت، بۇ نېمىنى؟ بۇنى قىلىشتا، وفي جعلها مناطا. بۇ ئەقدى سىيغىنىڭ ئۆزىنى ھۆكۈمنىڭ ئايلانمىسى قىلىشتىدۇر، ھېكمەتنىڭ ۋۇجۇدقا چىقىش گۇمانى ھەم بار. ئاشۇ ئەقدى سىيغە چىقسا، ئۇ يەردە ئېنىڭدىكى سەددىل ھاجە دېگەن گەپنىڭ ئۆزى ھېكمەتتىن ئىبارەت بۇ گەپ چىقىش ئېھتىمالى بار. ئەگەر سەددۇل ھاجە بولۇپ قالغاندا، بەلكىم بۇنىڭدىچۇ ئۇ ھېلىقى ئەقدى سىيغە، سىيغەتۇل ئەقدى بۇ بولماسلىقى مۇمكىن. دېمەك، ئاشۇ ھۆكۈمنىڭ ئۆزىنى ئاشۇ ئەقد، سىيغەتۇل ئەقد دېگەننىڭ ئۈستىگە باغلانسا، ئاشۇنى ئىللەت دەپ قاراپ باغلانسا، ئاشۇنىڭ ئۆزىدە ئاشۇنىڭ ھېكمىتى، ھېكمىتى، ئۇسىمۇ ھېكمەت نېمىتى؟ سەددۇل ھاجە دېگەن ھېكمەت تەبئەن ئاشۇ يۈز بېرىپ قېلىش مۇمكىن. چۈنكى سىيغا دېگەن بۇ ئىككى بىر-بىرسىگە تېگەشكۈچىنىڭكى، قولمۇ قول، قولدىن قولغا تېگىشكەن ئادەمنىڭكى نېمە بىلەن؟ رازىلىقنىڭ ئۇنۋانى. سىيغا دېگەن بولدى، مەن رازىلىقنى ئالامەن دەپ، بېرەمەن دېگەندەك، مەسىلەن، مۇئاۋىلات بىلەن، تېگىشىش بىلەن. ئىش بۇ ئىككىسى ئۇ نېمە بىلەن، ئۇ مۇئاۋىدات بىلەن رازى بولۇشتا بولغان بولسا، شۇنىڭكى بولغاي، أن يكون عن حاجتهما إليها. شۇنىڭكى بولغاي ئىش بۇ ئىككىسىنىڭكىچۇ ئۇ ھېكمەتكە بولغان ئېھتىياجدىن بولىدۇ. دېمەك، مىلكىيەتنىڭ يۆتكىلىش ھېكمىتى بۇ ئىككى بەدەلەيندە، ئېلىم سېتىم ياكى ئىجارە، بۇ ئىككىسى بولغان بولسۇن، بۇنىڭ مىلكىيەتنىڭ، بۇنىڭ ھېكمىتى نېمە؟ ھاجەتنى قامداش. ھېكمىتى بۇ، ھاجەتنى قامداش. ئىللىتى، ئالدىم، ساتتىم، بەردىم، ئالا، بېرە دېگەندەك بەي ياكى ئىجارىدىن ئىبارەت بۇنىڭ سىيغىسى ئىللىتى بۇ دەيدۇ. خوش، وعلى هذا فجميع الأحكام الشرعية تبنى على عللها، أي تربط بها وجودا وعدما لا على حكمها. بۇنىڭغا قارىغاندا، شەرئىي ھۆكۈملەرنىڭ ھەممىسىلاملا ئۇ شەرئىي ھۆكۈملەرنىڭ ئىللىتىنى ئۈستىگە قۇرۇلىدىكەن. ئىللەت بولسا ھۆكۈم بار، بولمىسا يوق دېمەكچى ئىكەن. يەنى باغلىنىش بولىدىكەندە بۇ شەرئىي ھۆكۈملەر ئۇ ئىللەتكە باغلىنىدىكەن. بولۇش جەھەتتىن بولسۇن، ما ھۆكۈم، مانىڭ قارىتا، ما ئىللەتنىڭ بولغىنىغا قارىتا، ما ھۆكۈم بولدى دېگەن جەھەتتىن بولسۇن. وعدما، ۋە بۇ ھۆكۈم، بۇ ئىللەت بولمىغان قارىتا ھۆكۈم بولمىدى دېگەن بۇ جەھەتتىن بولسۇن، وجودا وعدما، بۇ ئەھكام شەرئىيەچۇ ئىللەتكە باغلىنىدىكەن. ئەمەس، باغلانمايدىكەن نېمە؟ ئۇ ئەھكام شەرئىيە، ئۇ ئەھكامنىڭچۇ ھېكمەتلىرىگە باغلانمايدىكەن. بەلكىم ئىللىتىگە باغلىنىدىكەن. ئىللىتىنىڭ ئۈستىدە قۇرۇلىدىكەن دېگەن چىقتى بۇنىڭدىن دەيدۇ. ومعنى هذا أن الحكم الشرعي يوجد حيث توجد علته ولو تخلفت حكمته، وينتفي حيث تنتفي علته ولو وجدت حكمته، لأن الحكمة لخفائها في بعض الأحكام ولعدم انضباطها في بعضها لا يمكن أن تكون أمارة على وجود الحكم أو عدمه، ولا يستقيم ميزان التكليف والتعامل إذا ربطت الأحكام بها. بۇ گەپنىڭ مەنىسى چوقۇم ھۆكمى شەرئىي دېگەننى، قەيەردە ھۆكمى شەرئىينىڭ ئىللىتى تېپىلسا، ھۆكمى شەرئىي تېپىلىدۇ، ھۆكمى شەرئىي. حيث توجد علته. قەيەردىكى تېپىلسا، ئۇ ھۆكمى شەرئىينىڭ ئىللىتى تېپىلسا، ھۆكمى شەرئىي تېپىلىدۇ دەيدۇ. گەرچە ئۇنىڭ ھېكمىتى تېپىلمىسىمۇ، ھېكمىتى مۇتەخەللىپ بولۇپ، ئۇ بولماپتۇ. ھېكمىتى بولمىسىمۇ، ئىللەتلا تېپىلسا، ھۆكمى شەرئىي بار دېمەكچى دەيدۇ. ۋە يوق بولىدۇ ئۇ ھۆكمى شەرئىي. بىر يەردىكى يوق بولىدۇ. ئۇ ھۆكمى شەرئىينىڭ ئىللىتى يوق بولۇپ قېلىپ قالسا، ھۆكمى شەرئىيمۇ يوق بولىدۇ. دېمەك، ئىللەت ئۈستىگە قۇرۇلىدۇ ھۆكۈم. ھەرگىز ھېكمەت ئۈستىگە قۇرۇلمايدۇ دېمەكچى دەيدۇ. چۈنكى ھېكمەت دېگەن ئۇ ھېكمەت مەخپىي بولۇپ قالغاچقا بەزى ئەھكاملاردا. ۋە ئۇ ھېكمەتچۇ، ئۇ ئەھكاملارنىڭ بەزىسى بىر كونتروللۇق ئاستىدا بولمىغاچقا. شۇڭا مۇمكىن بولمايدۇ، شۇ مۇمكىن بولمايدۇكى بولغاي، بۇ ھېكمەت ھۆكۈمنىڭ بارلىقىغا بىر ئالامەت بەلگە بولالمايدۇ. يا ئۇ ھۆكۈمنىڭ يوق ئىكەنلىكىگە بەلگە بولالمايدۇ. نېمە؟ ھېكمەت. شۇ ئۇ ۋەجىدىن، دېمەك، ھۆكۈمنى ھېكمەت ئۈستىگە قۇرۇلمايدۇ، بەلكىم ھۆكۈمنى ئىللەتنىڭ ئۈستىگە قۇرۇلىدۇ دەيدۇ. ۋە راۋرۇس بولمايدۇ، مۇستەقىم بولمايدۇ تەكلىپنىڭ جىڭ تارازىلىرى. تەكلىپنىڭ ئۆلچىمى ۋە مۇئامىلە قىلىشنىڭ ئۆلچىمى مۇستەقىم بولمايدۇ. قاچان ئەھكامنى ھېكمەت ئۈستىگە باغلانسا، ھېكمەتكە باغلانسا، ئىللەتكە باغلانماي، ئەھكامنىچۇ ھېكمەتكە باغلاپ قويۇپ قويسا، بىراز كالاڭ كېتىپ قېلىپ قالىدۇ-دە، بۇ تەكلىپنىڭ ئۆلچىمى جىڭ تارازىلىرى راۋرۇس بولۇپ، تۈپ مۇستەقىم بولمايدۇ، تۈپتۈز بولمايدۇ دەيدۇ بۇ مۇئامىلاتنىڭ. شۇڭا بۇ يەردە ئىللەت ئۈستىگە قۇرۇلىدۇ، ھۆكۈمنى ئىللەتنىڭ ئۈستىگە قۇرۇلىدۇ، ھۆكۈمنى ھېكمەتنىڭ ئۈستىگە قۇرۇلمايدۇ دەيدۇ. فالشارع الحكيم لما اعتبر لكل حكم علة هي أمر ظاهر منضبط يضم تحقق الحكمة بربط الحكم به جعل مناط الأحكام عللها ليستقيم التكليف وتنسق أحكام المعاملات ويعرف ما يترتب على الأسباب من مسببات وتتخلف، وتخلف بوپتۇ، مانا بۇ، تتنزل الملائكة، تتنزل دېگەندەك تەخپىپنىڭ جەھىتىدىن بىر تارتىشىپ قالغان بولۇشى مۇمكىن. بۇ مەشرۇ بولغاچقا. وتخلف الحكمة في بعض الجزئيات لا أثر له بإزاء استقامة التكاليف واضطراد الأحكام. لهذا قرر الأصوليون أن الأحكام الشرعية تدور وجودا وعدما مع عللها لا مع حكمها. شارىئەل ھەكىم تائالا ھەر قانداق بىر ھۆكۈم ئۈچۈن ئىللەتنى ئېتىبارغا ئالدى، دېمەك. ھېكمەتنى ئەمەس، ھەر قانداق ھۆكۈم ئۈچۈن ئىللەتنى ئېتىبارغا ئالدى. ئېتىبارغا ئالغان بولۇۋىدى. لما اعتبر، بۇ جاۋابنىڭ شەرتى جعل مناط الأحكام، شۇ ئانىڭ جاۋابى بۇ. شارى تائالا ھەر قانداق ھۆكۈم ئۈچۈن ئىللەتنى ئېتىبارغا ئېلىۋىدى. چۈنكى ئۇ ئىللەت دېگەن ئەمر زاھىر، مۇندابىت، ھېكمەتنىڭ ئەكسىچە. ھېكمەتچۇ ئەمر خەپىي، غەيرىي مۇندابىت. ئىللەتنى ئېتىبارغا ئېلىدى. يظن تحقق الحكمة. گۇمان قىلىنىدۇ. ھېكمەتنىڭمۇ مەۋجۇت بولۇشىنى، ھۆكۈمنىچۇ، ئىللەتكە باغلاش بىلەن، بىللە باغلاش بىلەن، ھېكمەتنىڭمۇ مەۋجۇتلۇقىنى گۇمان قىلىنىدۇ. مەن مەسىلەن، بىر قازان پولۇ بولغان بولسا، مەن پولۇدىن، گۈرۈچ يېدىم دېگەن ئادەم، سەۋزىسىنىمۇ بىللە يەيدۇ-دە، تەبئەن بىللە يېيىلىپ كېتىدۇ. ئۇنى ئايرىپ بولمايدۇ. ئاڭغا ئوخشاش بۇ يەردىمۇچۇ بىر ھۆكۈمنىڭ ئۆزىنى ئىللەتكە باغلىغان ئادەم، ئۇنىڭ ھېكمىتىچۇ ئاشۇنىڭ زىمنەن، ئاش ھېكمەتنىڭمۇ مەۋجۇتلۇقى، تەھەققۇقى يۇزاننۇ، گۇمان قىلىنىدۇ دەيدۇ. دېمەك، ئاشۇنىڭ ھېكمەتمۇ ئاشۇنىڭ چىقىپ قالىدۇ. ھۆكۈمنى باغلاش بىلەن بىللە، نېمىگە؟ ئاش ئىللەتكە باغلاش بىلەن بىللە. ئەي، ئەمر زاھىرغا باغلاش بىلەن بىللە. مۇشۇنداق ئېتىبار قىلىۋىدى، جاۋابى ئەمما جەئەلە، لەمما ئەتەبەرە دېگەن لەممانىڭ جاۋابى ماۋۇ. قىلدى بۇ شارى تائالا ئەھكامنىڭ ئايلانمىسىنى ئۇ ئەھكامنىڭ ئىللىتى قىلدى دەيدۇ. نېمە ئۈچۈن؟ تەكلىپ مۇستەقىم بولغان ئۈچۈن. ۋە مۇئامىلاتنىڭ ئەھكام ھۆكۈملىرىچۇ رەتلىك بولسۇن ئۈچۈن. ۋە مۇسەببەباتلاردىن ئىبارەت سەۋەبلەرگە ۋە تونۇغان ئۈچۈن. ۋە تونۇلغان ئۈچۈن ياكى ۋە يۇئرەفە ما يۇتەرەتتەبۇ ئەلەل ئەسبابى مىن مۇسەببەبات. تونۇلغان ئۈچۈن. بىر نەرسە تەرتىپ تاپىدىغان نەرسە سەۋەبلەرگە تەرتىپ تاپىدىغان نەرسىنى مۇسەببەبلەردىن ئىبارەت بىر سەۋەب بولدى. ئۇنىڭ قارىتا مۇسەببەب. توي قىلدى. توي قىلىش سەۋەب، مەسىلەن. بالا پەرزەنتلىك بولدى، مۇسەببەب. مەسىلەن، ئەڭ قىسقىسى. بىر يەر تېرىدى. يەردىن زىرائەت ئۈندى. ئۇ مۇسەببەب، زىرائەت مۇسەببەب. دېگەندەك. ۋە تونۇلغاي بىر نەرسە تەرتىپ تاپىدۇ ئۇ. ھېلىقى سەۋەبلەرگە تەرتىپ تاپقان نەرسىنى تونۇلغان ئۈچۈن. سەۋەبكە تەرتىپ تاپقان نەرسە نېمە ئىدى؟ مۇسەببەب، نەتىجە ئىدى. بۇ نەرسە تونۇلغان ئۈچۈن ۋە تەكلىپ مۇستەقىل بولغان ئۈچۈن ئەھكامنىڭ ئايلانمىسىنى ئەھكامنىڭ ئىللىتى قىلدىكى، ئەھكامنىڭ ھېكمىتى قىلمىدى دەيدۇ. ئەھكامنىڭ ئايلانمىسىنى ئەھكامنىڭ ئىللىتى قىلدى. ۋە بەزىدە ئەھكام بولمايمۇ قالىدۇ. ۋە تەتەخەللەپۇل ھىكمەتۇ. بولمايمۇ قالىدۇ. مۇتەخەللىپ بولۇپ قالىدۇ ھېكمەت. بەزى پارچە مەسىلىلەردە. كى يوق، ئۇنىڭ ئۈچۈن ھېچقانداق بىر ئەسىرى يوق. نېمىنىڭ ئەسىرى يوق؟ ئۇ ئەھكامنىڭ بولماي، ئۇ ھېكمەتنىڭ بولماي قالغانلىقى تەسىر بولمايدۇ. قېنى مانا ھېكمىتى دېيىلمەيدۇ. ئىللەت بىلەن بولغان بولسا، خالاس، ھۆكۈم بار ئۇنىڭغا. بۇنىڭ ھېكمىتى قېنى؟ بۇ ھېكمەت بولمىغاندىن كېيىن، بۇنىڭغا ئەمەل قىلغىلى بولمايدۇ دېگىلى بولمايدۇ. ھېچقانداق تەسىرى بولمايدۇ ئۇنىڭكى. ۋە مۇتەخەللىپ بولۇپ قالىدۇ، يوق بولۇپ قالىدۇ بۇ ھېكمەت بەزى پارچە مەسىلىلەردە. ئۇ ۋاقىتتا ھېچقانداق تەسىرى بولمايدۇ ئۇنىڭغا. نېمىگە دېسە، بۇ تەكلىپنىڭكى مۇستەقىم راۋۇرۇس بولۇشنىڭ مۇقابىلىسىدە، قارشىسىدا بولمىغانلىقىنىڭ تەسىرى بولمايدۇ. ۋە ھۆكۈمنىڭ قائىدە كۈللىي بولۇپ مۇقىملىشىشىدا ھەم تەسىرى بولمايدۇ. ھېكمەت بولمىسىمۇ، ئىللەتلا بولغاندىكىن. مۇشۇ جەھەتتىن بەكىتتى ئۇسۇل ئۆلىمالىرى، شۇنى بەكىتتىكى چوقۇم شەرئىينىڭ ھۆكۈملىرى ئايلىنىدىگەندە بولۇش ۋە بولماسلىق جەھەتتە ئۆزىنىڭ ئۇ ئەھكامنىڭ ئىللىتىلا ئايلىنىدىكەن. ئەمەس، ئۇ ئەھكامنىڭ ھېكمىتى بىلەن ئايلانمايدىكەن. دېمەك، ئەھكام ئىللەتكە باغلاقلىق ئەمەس، ھېكمەتكە باغلىنىش ئەمەس. ئۇ ھېكمەتچۇ، ئۇ ئەھكام، نېمە بار يەردە؟ ئۇ ئەھكامنى ئىللەتكە باغلىغان چاغدا، ئۇ ھېكمەت ئاشۇنىڭدىن، زىمنەن، ئاشۇ نېمە قىلىپ قالىدۇ؟ ۋۇجۇد چىقىپ قېلىش ئېھتىمال بولۇپ قالىدۇ. شۇ سەۋەبلىك بۇ يەردە شارى تائالا قانداق قىلدى دېگەندە، ھەر قانداق ھۆكۈم ئۈچۈن ئىللەتنى ئېتىبارغا ئالدى. ۋە ئۇسۇل ئۆلىمالىرىمۇ ئەھكامى شەرئىينى بولۇش جەھەتتە ۋە بولماسلىق جەھەتتە، ما ھۆكۈم، مانا قارىغاندا باركەن دېگەنلىكنىڭ ئۆزىدە، مانىڭ ئىللىتى باركەن. مۇشۇ ئىللەت قارىتا ما ھۆكۈم چىقىپتۇ دەپ. ۋە ئەدەمەن، ما ھۆكۈم باركەن، يوقكەن دېگەنلىكنىڭ ئۆزىدە، مانا ئىللىتى بولمىغاچقا، ئەمما ھۆكۈم يوقكەن دېگەندەك، ۋۇجۇدەن ۋە ئەدەمەن ئەھكامى شەرئىي قانداق قىلىدۇ دېگەندە، بىزنىڭ ئىللەتلەر ئايلىنىدۇ. ئەمەس، ئۇنىڭ ھېكمەتلەر ئەمەس دەيدۇ. دەرسىمىز مۇشۇ بىلەن كۇپايىلىمىز. بۈگۈنكى دەرسىمىز ئىنشاللا. دەرسىمىزنىڭكى كېيىنكى داۋامى ئاللا خالىسا ئەتە بولغان بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.